هاڻي اوهان کي اپڊيٽ ڪيون پيا دادو مان bureau chief M D Munir Lashari جي رپورٽ مطابق ته ميهڙ صوبائي صلاحڪار شري زڪوات ۽ مذهبي معاملا فياض علي خان ٻٽ نئون ڳوٺ پهچي مخدوم سيد موساڻي جي درگاهه تي حاضري ڀري گلن جي چادر چاڙهي پاڪستان جي سلامتي لاء پڻ دعائون گهريون. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي چيو ته Pakistan Peoples Party Karachi division ۽ Hyderabad division ۾ ڪامياب ٿي آهي. پي ٽي آء بلڪل ناڪام ٿي وئي آهي، پي پي عوام جي پارٽي آهي، اسان عوام ۾ يقين رکون ٿا. ان موقعي تي Pakistan Peoples Party union council نئون ڳوٺ جو چيئرمين غلام مصطفيٰ سيال، ضلع ميمبر ممتاز علي لاکير، مير مرتضيٰ گهرڙ، پاڪستان پيپلز پارٽي تعلقه ميهڙ جو سينيئر نائب صدر بابر اعجاز خان سهول، ڊاڪٽر نعيم الدين سومرو، دليپ راجاڻي، ايڊوڪيٽ سرفراز جهتيال، رئيس دانش چانڊيو، وسيم چانڊيو ۽ ٻيا پاڪستان پيپلز پارٽي جا اڳواڻ جيالا ساڻس گڏ ھئا.